ئۆتكەن زاماندا ئىككى ئالدامچى بولغان ئىكەن. بىرسى كونا شەھەرلىك نەمەت، يەنە بىرسى يېڭى شەھەرلىك سەمەت ئىكەن. كۈنلەرنىڭ بىرىدە بۇ ئىككى ئالدامچى يېڭى شەھەر بىلەن كونا شەھەر ئوتتۇرىسىدا ئۇچرىشىپ قاپتۇ. نەمەتنىڭ دۈمبىسىدە بىر قاپ قوي قۇمىلىقى، سەمەتنىڭ دۈمبىسىدە بىر قاپ تۆگە مايىقى باركەن. سالام سەمەت، نەگە كېتىپ بارىسەن؟ دەپ سوراپتۇ نەمەت. سىلەرنىڭ شەھەرگە كېتىپ بارىمەن، ئۇ ياقتا ياڭاق قىممەت دەپ ئاڭلىدىم. مۇنۇ يوغان ياڭاقلارنى پۇل قىپ كېلەيمىكىن؟ دەپتۇ سەمەت. ھە، مەنمۇ سىلەر تەرەپ كېتىپ بارىمەن. دەپتۇ نەمەت. سىلەرنىڭ شەھەردە ئۈزۈم قىممەت دەپ ئاڭلاپ، بىر قاپ ئۈزۈم ئەكېتىپ بارىمەن. نەمەت سەمەتنى ئالدىماقچى بولۇپ. ھەي، ئۇنداق بولسا ئىككىمىز بىكارغا ۋاقتىمىزنى زايە قىلمايلى. ئۇنىڭدىن كۆرە ساتقىلى ئەكېتىپ بارغان نەرسىلىرىمىزنى تېگىشىپ، ھەرقايسىمىز ئۆزىمىزنىڭ شەھىرىگە ئاپىرىپ ساتمامدۇق؟ دەپتۇ. ئۇنداق بولسا قاپلىرىمىزنىڭ ئاغزىنى ئاچمايلا تېگىشەيلى. دەپتۇ سەمەت. شۇنداق قىلىپ ئىككىسى مۈرىلىرىدىكى قاپلىرىنى ئالماشتۇرۇپ، ئۆز مەھەللىلىرىگە قاراپ ئۇچقاندەك راۋان بوپتۇ. ھەر ئىككىلىسى ئۆيلىرىگە ھاسىراپ ھۆمۈدەپ يېتىپ كېلىپ، قاپلىرىنى ئېچىپ كۆرۈپ باقسا، بىرسىنىڭكىدىن قوي قۇمىلىقى، يەنە بىرسىنىڭكىدىن تۆگە مايىقى چىقىپتۇ. ھەر ئىككىلىسى خەپ دېگىنىچە دېمىنى ئىچىگە يۇتۇپتۇ-دە، يولى كەلگەندە بىر-بىرىنى راسا بىر قاپقانغا چۈشۈرۈپ، پۇغادىن چىقىشنى كۆڭلىگە پۈكۈپ قويۇپتۇ. كۈنلەر ئۆتۈپ، نەمەت بىلەن سەمەت يەنە ئۇچرىشىپ قاپتۇ. يول بولسۇن، يول قاياققا؟ دەپتۇ نەمەت سەمەتكە. جامى باينىڭكىگە ئىش ئىزدەپ كېتىپ بارىمەن. دەپتۇ سەمەت. ئۇنداق بولسا مەنمۇ باراي، ئىككىمىز بىللە ئىشلەپ قالساق ياخشى ئەمەسمۇ؟ دەپتۇ نەمەت. جامى بايغا مال بېقىپ بېرىشكە بىر مالچى، چوڭ قورۇسىنىڭ ئىشلىرىنى قىلىپ بېرىشكە بىر مالاي لازىمكەن. نەمەت مال باقماقچى، سەمەت باي قورۇسىنىڭ ئىشلىرىنى قىلماقچى بولۇپ ئىشقا كىرىشىپتۇ. نەمەت ئەتىگەن تۇرۇپ بىر پارچە قاتتىق ناننى قوينىغا سېلىپ، بىر قوتان مالنى ھەيدەپ چىقىپ كېتىدىكەن. ئۇ دالادا ئەتىگەندىن كەچكىچە كۈنگە قاقلىنىپ، ئۇسسۇزلۇقتىن سۇغا زار بولغاننىڭ ئۈستىگە، تارىلىپ كەتكەن ماللارنى يىغىمەن دەپ قوش جاپا تارتىدىكەن. تاپىنىغا كىرگەن تىكەنلەر پۇتىدىن قان ئېقىتسا، تاپاندىن ئۆتكەن ئىسسىق كۆزىدىن ياش چىقىرىدىكەن. نەمەت بىرىنچى كۈنىلا شۇنچىلىك ھېرىپ كېتىپتۇكى، ئەكەلگەن قاتتىق ناننى يېيىشكىمۇ دەرمانى قالماي، كەچقۇرۇن ئۆلەي-ئۆچەي دەپ ئۆيگە ئاران يېتىپ كەپتۇ. باي ئۆيىنىڭ ئىشىمۇ سەمەتكە ئاسان چۈشمەپتۇ. ئۇنىڭغا ئازراق دەم ئېلىپ، بىرەر چىشلەم بىر نەرسە يەۋېلىشقىمۇ ۋاقىت چىقماپتۇ. ئۇ راسا ھېرىپ، ھالى قانماي ھويلا سۈپۈرۈۋاتقاندا، توپىنىڭ ئارىسىدىن بىر كۈمۈش پۇل تېپىۋېلىپ، شۇنىڭ بىلەن كۆڭلى توق بولۇپ، نەمەت كەلگەندە راسا ماختىنىپ، ئۇنى بىر ئالداشنى كۆڭلىگە پۈكۈپتۇ. كەچلىكى ئۇلار ئوچاقنىڭ بېشىدا ئولتۇرۇپ، پاراڭ سېلىشقا باشلاپتۇ. پاھ، پاھ، ئاغىنە، مالچى بولۇش نېمە دېگەن ياخشى! شۇنداق تىنچ، راھەت. مالنى يىغىپ قويىسەن-دە، ئۇخلايسەن. ئۇزاق كۈننى ئۇيقۇ بىلەن ئۆتكۈزىسەن. ئۆيگە كەلگەندە، باي ئاتام بىلەن ئاغچى ئاپام قەنت بىلەن چاي، بوغۇرساق بىلەن ماي بېرىدۇ. نېمە يەيمەن، نېمە ئىچىمەن دېسەڭ، شۇ تەييار. شۇڭا قوينۇمغا سېلىپ كەتكەن نېنىمنىمۇ يېگىنىم يوق، مانا كۆردۈڭمۇ؟ دەپتۇ نەمەت. ئۆي ۋە ھويلا-ئارامنىڭ ئىشىمۇ يوقنىڭ ئورنىدىكەن. بارلىق ئىشنى بىردەمدىلا تۈگىتىۋېتىسەن-دە، بوشاپ قالىدىكەنسەن. شۇنىڭ بىلەن قىلىدىغان ئىش يوق، ئۇسسۇل ئويناپ كېتىمەن قارا. باي ئاكام بىلەن ئاغچى ھەدەمگە ئۇسسۇلۇم يېقىپ كەتكەن بولسا كېرەك، بەللى يىگىت، بەللى دەپ ماڭا بىر مۇنچە پۇل بەردى. كەچكىچە خەجلىسەممۇ يەنە بىرسى ئېشىپ قالدى. دەپ، ھېلىقى تېپىۋالغان كۈمۈش پۇلنى كۆرسىتىپتۇ سەمەت. پۇلنى كۆرۈپ، نەمەتنىڭ كۆزى قىزىرىپتۇ-دە، سەمەتنى ئالدىماقچى بولۇپ. بىراق ئاغىنە، مال باققاندا ئادەم يالغۇزچىلىقتا زېرىكىپ قالىدىكەن. دەپ، كۆزىنىڭ قۇيرۇقىدا سەمەتكە قاراپ قويۇپتۇ. ئۇنى بىر دېمە، بۇ يوغان ھويلىدىكى تۆت تامنىڭ ئىچىدە مەنمۇ زېرىكىپ كېتىدىكەنمەن. دەپتۇ سەمەت. ھەي، بولمىسا ئىككىمىز ئىشلىرىمىزنى تېگىشمەيمىزمۇ؟ دەپتۇ ھەر ئىككىلىسى تەڭلا. ئەتىسى سەمەت مال بېقىشقا چىقىپ، ئەتراپقا پىتىراپ كەتكەن ماللارنى يىغالماي، جېنى تۇمشۇقىغا يېتىپتۇ. ئۆزىنىڭ ئالدانغانلىقىنى سېزىپ، خەپ دېگىنىچە باينىڭ ماللىرىنى تاشلاپ قېچىپ كېتىپتۇ. نەمەتمۇ ھويلىنىڭ ئىشلىرىنى تۈگىتەلمەي كۆمىگەننى كۆرۈپتۇ. كەچكە يېقىن بولالماي ئۇمۇ قۇيرۇقىنى خادا قىلىپ تىكىۋېتىپتۇ. كۈنلەرنىڭ بىرىدە ئۇلار ئىككىسى يەنە ئۇچرىشىپ قاپتۇ. قوشماق مېغىزدەك يېقىن دوستلار تۇرۇپ، نېمە ئۈچۈن بىر-بىرىمىزنى ئالداپ يۈرىمىز؟ ئۇنىڭدىن كۆرە ئىناق بولۇپ، باشقىلارنى باپلايلى، دېيىشىپتۇ ئۇلار. مەسلىھەتلىشىپ، خاننىڭ خەزىنىسىنى ئوغرىلىماقچى بولۇشۇپتۇ. نەمەت بىر ئارغامچا، سەمەت بىر ساندۇقنى ئېلىپ، خاننىڭ خەزىنىسىگە كېچىلەپ يېتىپ كەپتۇ. ئۇلار قاراۋۇللارنىڭ ئۇخلاپ قالغان ۋاقتىدىن پايدىلىنىپ، خەزىنىنىڭ ئۈستىدىن تېشىپتۇ. نەمەت سەمەتنى ساندۇققا سېلىپ، ئارغامچا بىلەن خەزىنىگە چۈشۈرۈپتۇ. سەمەت ساندۇقتىن چىقىپ، چوڭقۇر خەزىنىنىڭ تېگىدىكى ئالتۇنلارنى كۆرۈپ ھەيران بوپتۇ. ساندۇقنى يېرىمىغىچە ئالتۇنغا توشتۇرۇپ، نەمەتكە قاراپ، ھەي سەمەت، يېرىم ساندۇق بولسا بولامدۇ؟ دەپ سوراپتۇ. ۋاي ياق، توشقاز، توشقاز! دەپتۇ نەمەت. ئاغىنىسىنىڭ خۇي-پەيلىنى بىلگەن سەمەت ساندۇقنى لىق توشتۇرۇپ بەرسەم، ساندۇقنى تارتىۋېلىپلا مېنى تاشلاپ قاچمىسۇن دەپ ئويلاپتۇ-دە، ساندۇقنىڭ ئىچىگە ئۆزى چۈشۈپ، ئەمدى بولدى، تارتقىن دەپتۇ. ساندۇقنىڭ ئاغزى يېپىلا-يېپىلمايلا نەمەت ساندۇقنى بار كۈچى بىلەن تارتىۋاپتۇ. ئاندىن ئۇ ھېلىقى تۆشۈكتىن خەزىنە ئىچىگە قاراپ، ھەي قارا يۈز، مېنى ئالداپ نېمە ئىشلارنى قىلغانتىڭ؟ ئەمدى مەن ئالتۇننى ئالدىم، سەن خەزىنىدە قالدىڭ. ئەتە ئۆزۈڭنى داردا كۆرسەسەن. دەپ شامال ئۇچۇرغان قامغاقتەك يولغا راۋان بوپتۇ. لېكىن خەزىنە يېنىدىن ئانچە يىراققا بارمايلا نەپسى تاقىلداپ كېتىپ، ئالتۇنلارنى كۆرۈپ باققۇسى كېلىپ كېتىپتۇ. ساندۇقنى يەرگە قويۇپ، ئاغزىنى ئېچىپتۇ. شۇ چاغدا ساندۇق ئىچىدىكى سەمەت، ۋۇ قارا نىيەت، سەن مېنى ئۆلۈمگە تۇتۇپ بەرمەكچىمىدىڭ؟ دېگىنىچە ئىرغىپ قوپۇپ نەمەتكە ئېسىلىپتۇ. ئاجرىتىدىغان ئادەم يوق، بۇ ئىككىسى بىر-بىرىنى تازا مۇشتلاپ، ئاغزى-بۇرنىنى قان قىلىۋېتىپتۇ. پادىشاھنىڭ خەزىنىسى ئەتراپىدا ئۇخلاۋاتقان لەشكەرلەر بۇ ئوپۇر-توپۇرنى ئاڭلاپ، ئۇيقۇلىرىنى ئېچىپ كېلىپ قارىسا، بىر ساندۇق ئالتۇننىڭ يېنىدا ئىككى ئادەم مۇشتلىشىۋاتقۇدەك. لەشكەرلەر ئۇلارنىڭ پۇت-قوللىرىنى باغلاپ، ئوردىغا ئېلىپ مېڭىپتۇ. ئەتىسى ئۇلارنىڭ خەزىنىگە تەگكەن ئوغرىلار ئىكەنلىكى مەلۇم بولۇپ، ھەر ئىككىلىسى دارغا ئېسىلىپتۇ. يالغانچىنىڭ قۇيرۇقى بىر تۇتام دېگەن سۆز ئەنە شۇنىڭدىن قالغان ئىكەن.